بابا، اسر جو به وري اٿندي پوء به وري جيڪو آهي سو سمجهه ته ڍؤ ته چتائي ڪو به صبح. سڀاڻي روزو آهي، روزي جي ڪسر ته ڪڍون ني، وري سانجهي جو ته وري ٻيڻي ڪسر. الله سائين جل شان جو مطلب اهو نه آهي ته تون ويلا ڪري ۽ وري وري هن پيٽ کي ڀر، تڏهن روزا ڪيا اٿئي. روزا انهي ڪاڻ رکيا آهن سرڪار، تنهنجو پيٽ اونهو ٿئي، گندگي ٿوري ٺهي، ته قلب تنهنجي کي ڌپ ٿي اچي، اهو پاڪ نٿو رهي. ڌپ کان بچائڻ جي ڪاڻ اڌ ڍؤ ڪر، صفا پيٽ کي نڪ تائين نه ڀر. هڪڙو ويلو کائين ته ٻيو ويلو نه کاء، جي کائين ته ڪا مختصر غذا کاء جنهن ۾ تنهنجو پيٽ اونهو بيٺو هجي. عام مرض آهي ته روزن جي واسطي ماڻهو چانور سڳداسي ۽ گوشت ۽ هر قسم جون نيون نيون شيون گيهه وغيري اهو وٺي تيار ٿي ويندا آهن، اچي ته هن پيٽ کي سڀ ڪسرون ڪڍون. اڙي شعبان ۾ ٻيڙا ڍؤ نه ڪيئي جيڪي تو رمضان شريف ۾ ڪيا. هي تنهنجو پيٽ ڀرڻ ڪاڻ رمضان شريف آيو. ڏاڍو نفس امارو هي ڇو ئي ڪاڻ آ ته تنهنجي نفس جي مٿان هي جيڪي هن جي حرص آهن انهن جي مٿان ٻجهو ڏني. لعلڪم تتقون، مان توهان کان روزو انهي ڪاڻ ڪيو آهي ته توهان متقي ٿيو، پرهيزگار ٿيو، نور سان توهان جو اندر ڀرجي. خصوصاً ٻيڙي ۽ حقي جا عادي جيڪي هجن تن کي مان جيڪر ٻانهن ٻڌي عرض ڪيان ته رب جي واسطي جي روزو رکين ته هن کي عصر ڇڏي ڏي، روزو رکين ته پوء ته ويجهو ئي نه وڃجانء، نه ته اهو دونهون نه آيو اندر ۾ ته رڳ رڳ وري ڪاري ٿيندي، نه ته روزي سان رڳ رڳ اڇي ٿيندي، نور سان ڀربي آهي. هڪڙو اهو آ ڪم توهان اسان جي مٿان سرڪار رکيو آهي ته لا اله الا الله گهڻو پڙهو، جنهن جو هڪڙو لک پورو ڪندي 70,000 پورا ٿيندا آهن ته پاڻ فرمايو اٿن ته ڇوٽڪاري جي چٺي نڪري. دوزخ خراب آهي. لک پوري ٿيڻ کان اڳ ۾ مرشدن ڪريمن جو فرمودو هو ته حضور صلي الله عليه وسلم جي زيارت ٿي پوندس، گناهه نه ڪري، غفلت نه ڪري، پيٽ نه ڀري، رات جو اوجاڳا ڏي، سپ وانگر اکيون جو انتظار جو هنس، ۽ جي پڙهي ۽ سمهي، صلات شريف پڙهي سمهڻ جي وقت ۾ ان شاء الله تعاليٰ مهرباني نه ٿئي ته پوء ميار ڏيندو. وتستغفرونه، ۽ ٻيو ڪم جنهن کان توهان جو رب راضي ٿئي اهو آهي ته توهان استغفار گهڻي ڪريو. ان استغفار جي واسطي صحابه ڪرام حضور کان پڇيا ته ڀلا ڪيئن ڪيون؟ پاڻ فرمايو ته اها پڙهندا ڪيو، اللهم انک عفو تحب العفو، انک عفو ڪريم تحب العفو فاعف عني. منهنجا مولا تون آهين زور بخشيندڙ ۽ معافيون ڏيندڙ ۽ ڪريم آ، سخي آ، سخي جي در تي سوالي خالي نه ويندو آ ۽ دوست رکندو آهين ته معافي ڏي سڀ ڪوئي ته مان ان کان راضي ٿيان. توهان جي در تي ڪو گنهگار اچي ان کي به معافي ڏئي ڇڏيو. الله سائين ٿو فرمائي.